کوئی افسوس دا مقام ہے کہ ہک بندہ ٹک ٹاکر، ہزاریں تے لکھیں لوگیں کوں کھلاوݨ تے ہساوݨ والا بندہ سردار چوکھا خان، جیڑھا سابقہ الیکشن دے وچ ایم پی اے دے امیدوار وی ہن، او ہک درویش انسان ہے۔ چوکھا خان لغاری صاحب ساݙا دوست ہے اور ہر محفل دا بندہ ہے۔ اوندا وی موٹر سائیکل چوری کر گھدے نے۔ تے بی ایم پی کنے اور اسد چانڈیہ صاحب کنے گزارش ہے، جتنا تھی سڳے اور ایندا موٹر سائیکل واپس کرو۔ جیڑھا بندہ چھک کنے ڳئے، یار حیا کوں ہتھ مارو، کہیں تکڑے بندے دا چھکو ہا، مسکین بندہ ہے شودا، غریب ہے، غریب ہے، ڄنگھاں ٹنگی ودا ہوندے۔ تساں اوندا موٹر سائیکل چھک گھدے وے۔ مزید چوکھا خان تساں ݙسیسو۔ چھکدی تے نہ آئی۔ ادا اساں اے درخواست کرݨے پیوں سارے سرداریں کوں وی، افسریں کوں وی ادا۔ بالکل۔ ولا اے میڈیا دی مہربانی ہے، تھوڑا میݙا آواز پچیندے پئے، میں کافی ہے، میݙا شے ول سی۔ میکوں یقین ہے۔ ادا اتھاں شام دی گاݙی چھکے نے، اے جے ویلے تک نہ بی ایم پی ساݙے کولوں آئے، رپٹ میں پہلے درج کروائی کھڑاں۔ میکوں صرف تھاݨے تک ہی نہیں آوݨ ݙیندے، سدھی ڳالھ کرے، اگر کوئی ٻیا بندہ نال نہ جلے۔ میں جلے تھاݨے وینداں، اوڑا بھاری اندر۔ ساݙی وی درخواست ایہا ہے۔ چوریں کوں بابا جیڑھا گاݙی میݙا چھک ڳئے بابا، بھلا وا، اللہ دا واسطہ من، میں سارے بندہ بݨا۔ اے شاعر بھنبھاݨ دی مہربانی ہے، ہوں شدے ݙتی ہے۔ اچھا، گفٹ ݙتے۔ گفٹ ݙتے دوست ہے۔ اچھا۔ مہربانی کرو بابا، گاݙی ولا ݙیو، میں تیرے کولوں مذاق کیتی پو ولا ݙیو۔ ہاں، اگر کوئی مذاق ہے تو ولا ہی ݙیو، کوئی ڳالھ نہیں۔ دوستو، ویڈیو کوں شیئر کریسو۔ اگر کوئی بندہ چھک کنے ڳئے، او فورٹ منرو دے کہیں ایریا اچ کھڑا ونڄے، مسئلہ کائنی۔ چوکھے ہاؤس کھڑا ونڄے۔ چوکھے ہاؤس کھڑا ونڄے۔ چوکھے دا نہ دھاں ہوسی، نہ پرچہ ہوسی، نہ کوئی چیز ہوسی۔ موٹر سائیکل ولا ݙیو، باقی ایس ایچ او گورمل لغاری کنے وی گزارش کریندے سے کہ تساں موٹر سائیکل ڳولݨ دی کوشش۔ ادے چور کوں میں سہرا ہی پوا چھوڑیساں۔ اچھا، او آہدے جیڑھا میکوں موٹر سائیکل چور آہندے سی، میں اوکوں سہرا پوا سہرا ہی پوا چھوڑیساں۔ لوگ چوریں کوں ڈھکویندے پھردے، سہرا پویسی۔ نہ، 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 میں کہیں چور کوں نہیں میں ڈھکویندا، نہ میں ساری زندگی کہیں کوں ڈھکوائے۔ ادا مہربانی کرو، اسد چانڈیے کوں میݙی وی درخواست ہے۔ ادا اے بی ایم پی کوں ذرا فون کر، دفعدار درمل کوں۔ ہاں۔ موقع ݙیکھ ونڄے، بندے کوں دل تسلی تھی ونڄے۔ چار دوست ہی ݙیکھ گھنے یا گاݙی جو چوری تھئی ہے۔ کوئی آیا ہے سر تے۔ ادا بھرپور میڈیا تعاون کریندا پئے، میں نال سوشل میڈیا یا لال کوں آکھسوں۔ لال کنے ویسوں ولا ایف I R ضرور کرویسوں۔ ادا ایف I R ساݙا حق ہے۔ ایف I R وی تھیوݨی چاہیدی ہے۔ ہاں، اے میں اوکے کرو سنگت۔ پاکستان پولیس زندہ باد، پاکستانی۔ ڳل چھکیج ڳئے، بغیر سواری دے بندہ کیا ہے؟ ادا بغیر سواری توں بندہ کجھ نہ پتر، زندہ کہ لاش۔ آئے ہاں۔ میں آہدا توں عمران خان کوں سواری نہ ݙے، تے حرام ہے جو ہک بندہ کوں ووٹ ہی ݙیوے۔ ہر بندہ تے پتہ سواری نال، میری گاݙی کھڑی ہے تے چار پنج بندے میں چا سڳدا ہاں۔ تیکوں تھاݨے نہیں سڳدا، عدالتیں نہیں سڳدا، سواری نے بس میں گولی مار بس۔ ایں بندے سے گولی مار۔ ادا چوکھے دا موٹر سائیکل چوری تھی ڳئے تے ولواؤ۔ تے بغیر سواری دے چوکھا دے بندہ کتے نا پتر۔ خدا دی قسم۔ مردہ لاش کیا زندہ؟ زندہ لاش ہے، مردہ زندہ لاش ہے، چاہے بوڑانی ہووے، چاہے پاکستان دے بندے ہوون۔ اوکے۔ ادا ساری سنگت ہو، مہربانی کرو، میری گاݙی ولواؤ۔ اوکے۔ واسطہ قرآن دا ہے، پنجاب پولیس کوں پہلا بندہ میں ہاں، زندہ باد ہے، میری گاݙی دا ایف I R کرو۔ اگر بی ایم پی نہیں کرنا، پولیس زندہ باد ہے، ایف I R میں سویرے کٹوا۔